امریکہ ءَ بی ایل اے ءُ مجید بریگیڈ درملکی ناشرکار گل قرار داتگ۔ امریکہ ءِ دری کارانی محکمہ ءِ نیمگ ءَ شنگ بوتگیں مجید بریگیڈ ءُ بی ایل اے میان استمانی ناشرکارانی لڑ ءَ ہوار کنگ بوتگ۔ بی ایل اے ءَ 2019 ءَ بازیں ناشرکاری ارشاں پد ایس ڈی جی ٹی لڑ ءَ ہوار کنگ بوتگ۔ پاکستان ءَ امریکی حکومت ءَ بی ایل اے ءُ ایشی ذیلی گروپ مجید بریگیڈ ءَ درملکی ناشرکاری تنظیمانی لڑ ءَ ہوار کنگ ءِ فیصلہ خیر مقدم کتگ۔ دفتر خارجہ ءِ ربالکار ءِ ردا پاکستان ءَ مجید بریگیڈ ءَ 1 جولائی 2024 ءَ پیسر ءَ چہ ناشرکار تنظیم قرار داتگ۔ اے بی ایل اے ءُ مجید بریگیڈ پاکستان ءَ بازیں ناشرکاری ارشاں ہوار بوتگ انت۔ گرین وچ یونیورسٹی ءِ ٹیچر ءُ نودربر وش نیوز ءِ ہیڈ آفس ءِ تر ءُ تاب ءَ اتکگ انت۔ آہاں وش نیوز ءِ جتائیں ڈیپارٹمنٹ چارتگ انت۔ آیاں وش نیوز ءِ بابت ءَ بریف کتگ کہ آہاں وش نیوز ءِ تر ءُ تاب ءَ پد گوشتگ کہ وش نیوز ءَ ما اتکگیں، مارا باز وشی بوتگ۔ وش نیوز بلوچی زبان ءِ واستہ باز جہد کنگ ءَ انت۔ بلوچستان ءَ کشت ءُ کشار ءِ پڑ ءَ بحران گیش بوان انت۔ ڈکال، زمین ءِ چیر ءِ آپ ءِ جہل روگ ءُ گران نیادی ءِ سبب ءَ دہکان کارانی جنجال گیش بوان انت۔ آپ ءِ کمی ءِ سبب ءَ کشارانی پیداوار مزنیں کساسے ءَ کم بوان انت۔ گندم، سبزی ءُ نیبگانی پیداوار سک باز اثرمند انت۔ صحبت پور ءَ یوم آزادی 14 اگست ءِ تیاری برجاہ انت۔ شہر ءِ جتائیں دمگاں اسٹال جنگ بوتگ۔ اسٹالانی سرا بیرک، بیج ءُ دگہ چیزانی ایر کنگ بوتگ۔ مہلوک 14 اگست ءِ درگت ءَ مہلوک ءَ بازیں چیزانی زورگ ءَ دزگٹ انت۔ میرپور خاص ءَ پرائیویٹ میڈیکل کالج ءِ نودربراں اسٹیٹ لائف چوک ءَ داں بگر پریس کلب معرکہ حق یوم آزادی روانک کشتگ۔ روانک ءَ نودربراں مزنیں کساسے ءَ بہر زرتگ۔ نودربراں گوشتگ کہ معرکہ حق روانک جشن آزادی ءِ درگت ءَ کشگ بوتگ۔ بنجاہی وزیر قانون اعظم نذیر تارڑ ءَ گوشتگ کہ ما سیاسی شخصیت ءِ ہلاف پیش بوگ ءِ واستہ 7 کروڑ روپی بطور فیس پیش کنگ بوتگ۔ پی ٹی I ءِ مقدمات ءَ حکومت ءَ گوں ہچ کار نیست۔ سپریم کورٹ ءِ کار انت کہ آ عدالتی فیسانی سرا بہ کنت۔ وکیلانی وتی فیسانی تہا گیشی کتگ۔ وکیلاں وتی فیسانی تہا گیشی کتگ۔ سردار لطیف کھوسہ 1 کروڑ ءَ چہ کم فیس نہ زوریت۔ پشاور ہائی کورٹ ءَ قومی اسمبلی ءُ سینیٹ ءَ نوکیں اپوزیشن لیڈر ءِ تقریر دارگ ءِ کڈنی داتگ۔ بنشون ءِ ردا پی ٹی I ءِ راہشون عمر ایوب ءُ شبلی فراز ءِ ڈی نوٹیفکیشن ءِ خلاف دائر درخواستانی سرا سماعت بوتگ، ہما کہ جسٹس سید ارشد ءُ علی، جسٹس ڈاکٹر خورشید اقبال ءِ روبرو بوتگ انت۔ عدالت ءَ الیکشن کمیشن ءُ ایدگہ فریقیناں نوٹس شنگ کنان ءَ 15 اگست ءَ داں پسو لوٹتگ۔ پاکستان تحریک انصاف ءِ چیئرمین بیرسٹر گوہر ءَ گوشتگ کہ مہلوک ءِ توار اشکنگ گڑا مہلوک ءِ جمہوریت ءِ واستہ خطرہ بیت۔ پشاور ہائی کورٹ ءَ نااہلی ءِ نوٹیفکیشن ءِ سرا گیش کاروائی داشتگ، ناانصافی ءِ رد نوں دارگ نہ بیت۔ الیکشن کمیشن ءَ مارا اشکنگ نہ بوتگ۔ پی ٹی I نہ ایوک ءَ 3 کروڑ ووٹ ءُ ایدگہ گلاں مجموعی وڑا 3 کروڑ ووٹ زرتگ۔ پی ٹی I ءِ راہشون عمر ایوب ءَ گوشتگ کہ بانی پی ٹی I ءِ چک پاکستان ءَ کایاں، آہاں وش اتک کنیں۔ سیاست ءِ نگیگیں وہد ءَ دیمپانی کنگ ءَ کپیت۔ بانی ءِ چک مضبوط آں۔ 5 اگست ءَ بانی ءَ کڈنی داتگ کہ زہرشانی دمگ ءِ سطح ءَ کنگ بہ بیت۔ اگاں بانی پی ٹی I ءَ گوشیت اسلام آباد ءَ مروئے گڑا ما اودا نہ روئیں۔ پاکستان پیپلز پارٹی ءِ چیئرمین بلاول بھٹو زرداری ءَ بنجاہی سرکار ءَ چہ لوٹ کتگ کہ این ایف سی ءِ دیوان لوٹائینگ ءُ نوکیں این ایف سی ایوارڈ شنگ کنگ بیت۔ 18می ترمیم ءَ چہ صوبہاں ہما ذمہ داری منتقل کنگ بوہگ ءَ انت، آہاں گواجن ءَ ہم صوبہاں دئیگ بیت۔ بنجاہی سرکار ءَ وتی بے سوبیانی گران صوبہانی سرا مہ لڈیت۔ چیف جسٹس پاکستان یحییٰ آفریدی ءَ چہ وزیر خزانہ محمد اورنگزیب ءَ گند ءُ نند کتگ۔ گند ءُ نند ءِ بجارانک شنگ کنگ بوتگ۔ جارانک ءِ ردا آمیدگس ءِ نظام ءَ جدید خطوط ءِ سرا استوار کنگ ءِ منصوبہانی سرا گپ ءُ تران کنگ بوتگ۔ ٹیکس ءِ درگت ءَ مقدمات ءِ درجہ بندی ءُ ٹیکنالوجی ءَ چہ خدمات ءِ فراہمی ءِ سرا تبادلہ ہیال کنگ بوتگ۔ چیف جسٹس پاکستان یحییٰ آفریدی ءَ متبادلہ تنازعات ءِ گیش ءُ گیوار ءِ نظام ءِ سوبمندی ءِ اہمیت ءِ سرا زور داتگ۔ بنشون ءِ ردا اسپیکر ءَ مذاکرات ءِ پیشکش، اسد قیصر ءَ اپوزیشن ارکان ءِ استحقاق ءِ درگت ءَ ہبر ءِ سرا ریمارکس کتگ۔ اسپیکر قومی اسمبلی ءَ گوشتگ کہ پارلیمانی روایت، آئین، قانون ءُ قومی اسمبلی ءِ قواعد ءُ ضوابط درستانی دیما انت۔ فیلڈ مارشل سید عاصم منیر ءِ دورہ امریکہ ءِ درگت ءَ پاکستان ءِ موقف ءِ عالمی سطح ءِ سرا پذیرائی ءُ بھارت ءِ دہشت گردانہ دیم یکبری پدا بے نقاب بوتگ۔ سیکورٹی بنشون ءِ ردا فیلڈ مارشل سید عاصم منیر ءِ کامیاب ملٹری ڈپلومیسی ءِ وسیلہ ءَ بھارت ءِ دیم پیش داشتگ۔ امریکہ ءِ نیمگ ءَ چہ فتنۃ الہندوستان ءُ مجید بریگیڈ ءَ دہشت گرد تنظیم قرار دئیگ ءِ سرا فیلڈ مارشل ءِ کوشست ءِ مظاہر انت۔ ہم رستے روکنے والے نہیں ہیں، ہم تو رستے بنانے والے ہیں اور ماننے والے ہیں، اور یہ بات ٹھیک کہہ رہے ہیں کہ حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ سب کے ہیں۔ سر، گزارش یہ ہے کہ اس میں میں نے اس لیے شیعہ علماء کونسل اور MWM کا نام لیا کہ انہوں نے ایک مارچ جو ہے وہ انیشیٹ کیا تھا کراچی سے جانے کے لیے، اور وہ مارچ کئی ہزاروں پہ مشتمل تھا، تو میں نے اس کا حوالہ دیا ہے۔ اور دوسری بات یہ ہے کہ یہ انشاءاللہ تعالیٰ زیادہ سے زیادہ، اور میں دوبارہ کہہ دوں کہ یہ جو زائرین ہیں، یہ اسی بنا پر ان کے ویزا ایکسٹینڈ کروائے جا رہے ہیں، کیونکہ اربعین میں بڑا تھوڑا وقت ہے، اتنی فلائٹس، 131 ایکسٹرا فلائٹس پچھلے سال سے پرائم منسٹر کے کہنے پہ اس دفعہ ہے۔ وزیر مملکت برائے داخلہ طلال چوہدری ءَ گوشتگ کہ جنوری ءَ چہ مدرسہ انتظامیہ ءَ ہوار رابطہ بوتگ۔ مدرسہ انتظامیہ ءِ مرضی ءِ جاہ ءِ سرا جوانیں مدرسہ جوڑ کنگ بوتگ۔ ایشانی تہا 185 نودربر بوتگ انت، ہما کہ منتقل کنگ بوتگ انت۔ ما اے وڑیں ہچ گام نہ زرتگ کہ ہمودا شور ءُ صلاح ابید بہ بیت۔ یہ پہلی دفعہ ہے کہ میں حیدرآباد کی ترقی کو اس تیزی کے ساتھ آگے بڑھتے ہوئے دیکھ رہا ہوں اور یہی ہم دیکھنا چاہتے ہیں۔ ماضی میں ہوتا یہ تھا کہ جو بلدیاتی نظام تھا وہ الگ جماعت سے تعلق رکھتا تھا، جو آپ کا صوبائی حکومت وہ الگ جماعت سے تعلق رکھتا تھا، اور افسوس کے ساتھ جو جماعتیں آتے تھے وہ نفرت پھیلاتے ہوئے، لڑائی کرواتے ہوئے پہ دھیان دیتے تھے، اور جو شہر کے عوام تھے، جو حیدرآباد کے عوام تھے، ان کا جو ترقیاتی منصوبے تھے، جو اس شہر کا پروگریس ہونا چاہیے تھا، سندھ کا بڑی شہر، تاریخی شہر کے لحاظ سے، وہ نہیں ہو رہا تھا۔ اور میں اب امید کرتا ہوں کہ اسی طریقے سے حیدرآباد آگے بڑھتا رہے گا اور حیدرآباد کے عوام کو اس کا فائدہ ملتا رہے گا۔ چیئرمین پاکستان پیپلز پارٹی بلاول بھٹو زرداری ءَ گوشتگ کہ ناشرکاریں تنظیم عوام ءَ نشانگ جوڑ کننت۔ کالعدم بلوچستان لبریشن آرمی ءُ مجید بریگیڈ ءَ بھارت ءِ ساتھ داتگ۔ کوشش بیت کہ اقوام متحدہ ءَ چہ ناشرکاری تنظیم ءِ سرا پابندی بہ جنائیننت۔ آئی ءَ گوشتگ کہ امریکہ ءَ BLA ءُ مجید بریگیڈ ءَ ناشرکار قرار داتگ، پاکستان ءِ موقف ءِ تاکید کتگ۔ جیسا کہ آپ سب کو پتہ ہے کہ 12th اگست جو ہے وہ انٹرنیشنل یوتھ ڈے ہے، تو میرے لیے یہ it is a great opportunity to talk to my youth, because میں سمجھتا ہوں کہ 60% یوتھ کے ہوتے ہوئے، you are the strength, you are the strength of future. From the day first میں نے کہا تھا کہ میں آپ کی نوکریاں بیچنے نہیں دوں گا۔ میرا وعدہ آج بھی آپ سے یہ ہے کہ انشاءاللہ تعالیٰ اس بلوچستان میں اب نوکری نہیں بکے گی۔ اور آپ کے لیے جو پروگرامز ہیں، اس میں ہمارا انٹرنشپ پروگرام ہے، جس میں ہم بچوں کو انٹرنشپس دے رہے ہیں۔ ساتھ ساتھ ہمارا وہ پروگرام ہے کہ جس میں ہم بچوں کو آسان اقساط میں قرضے دے رہے ہیں تاکہ آپ اپنے اپنے کاروبار سیٹل کر سکیں۔ عالمی یوم نوجوان ءِ موہ ءِ سرا سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءَ کلہ دیان ءَ گوشتگ کہ پاکستان ءِ 60% آبادی ورناہانی سرا مشتمل۔ بلوچستان ءَ اولی یوتھ پالیسی تشکیل دیان ءَ PSDP ءَ کنگ بوتگ۔ جوانیں دور ءِ ورنا درست ءُ غلط ءِ تمیز ءُ سچائی ءِ ترجیح ءِ ذمہ واری ءَ سرجم کناں۔ میرٹ ءِ سرا شفاف بھرتی کنگ بوتگ۔ بلوچستان ءَ اولی رند ءَ یوتھ اسکالر ڈیولپمنٹ پروگرام بندات بوتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ پاک افغان سرحد ءَ سمبازہ ءِ سرا خوارج ءِ ہلاپ کامیاب آپریشن ءِ سرا سیکیورٹی فورسز ءِ پذیرائی کتگ۔ مزن وزیر ءَ سمبازہ اولی ءَ 47 ءُ کل سے بھارتی سرپرستیانی سرگرم خارجیانی ہلاک کنگ ءِ سرا تعریف کنان ءَ گوشتگ کہ ناشرکار ءِ غفریت ءِ ملک ءَ چہ سرجمیں ہلاسی داں ایشی ءِ ہلاپ جنگ ءَ برجاہ انت۔ آئی ءَ گوشتگ کہ افواج پاکستان شب ءُ روز ارض وطن ءَ ناشرکاراں چہ پاک کنگ ءَ دزگٹ انت۔ صدر مملکت آصف علی زرداری ءَ بھارتی حمایت یافتہ ناشرکارانی ہلاکت ءِ سرا سیکیورٹی فورسزاں خراج تحسین پیش کتگ۔ وتی یک بیانے ءَ صدر مملکت ءَ گوشتگ کہ چار روچانی تہا 50 ناشرکارانی ہلاکت سیکیورٹی فورسز ءِ مہارت ءُ بہادری ءِ ثبوت انت۔ قوم ناشرکاری ءِ ہلاپ ءَ وتی بہادر مسلح افواج ءِ شانہ انت۔ سندھ ہائی کورٹ ءَ 10 ءَ چہ گیش بیگواہیں مردمانی درگت ءَ درخواست ءِ سرا بازیابی ءِ مقدمہ درج کنگ ءِ کڈنی داتگ۔ جسٹس ظفر احمد راجپوت ءِ سروکی ءَ دو باسکی بینچ ءَ اے کیس گوش داشتگ۔ چاکیواڑہ تھانہ ءِ حد ءَ چار بیگواہیں مردم بازیاب بوتگاں۔ آمید گس ءَ اے درخواست ٹہینتگ، وہدے کہ اے دگہ بیگواہیں مردم فیصل، سجل، توصیف، احمد، اسماعیل، شاہنواز ءُ اے دگرانی بازیابی ءِ واستہ اقدامات کنگ ءِ کڈنی داتگ۔ بنجاہی وزیر منصوبہ بندی احسن اقبال ءَ ماہانہ ترقیاتی رپورٹ شنگ کتگ۔ احسن اقبال ءَ گوشتگ کہ 2025 ءَ اقتصادی اشاریہ مثبت بوتگ۔ جولائی ءَ برآمدات 17 درسد گیش بوتگ۔ جاری کھاتہانی تہا خسارہ 2 ارب 10 کروڑ ڈالر مثبت بوتگ۔ جولائی ءَ ترسیلات زر 7.5 درسد بوتگ۔ ترسیلات 3 ارب 20 کروڑ ڈالر بوتگ۔ وفاقی وزیر ءَ گوشتگ کہ افراط کم زر بوتگ۔ ہمارے کچھ 3.5 کروڑ کنزیومرز ہیں پورے گرڈ کے اوپر۔ ان 3.5 کروڑ کنزیومرز میں سے 1 کروڑ 85 لاکھ کنزیومرز کو اس وقت 90% کی سبسڈی دی جا رہی ہے اور 70% کی سبسڈی دی جا رہی ہے۔ اگر 201 یونٹ کی قدغن نہیں ہوگی تو 301 کی ہو جائے گی، تو کہیں نہ کہیں تو وہ سلیب کے اوپر 1 یونٹ کا اثر آئے گا۔ اگر ہم 200 یونٹ کا ریٹ 300 یونٹ تک کے کنزیومرز کو دیں، تقریباً 275 ارب روپے کی اضافی سبسڈی بنتی ہے۔ اس وقت ہمارے فائنینشل حالات ایسے نہیں ہیں جو ہم 275 ارب روپے کی مزید سبسڈی پرووائیڈ کر سکیں۔ تو ان کنزیومرز کے لیے جو 200 سے کم ہیں، ہم نے تقریباً 60% بجلی کی قیمتوں میں مزید کمی کی ہے۔ بنجاہی وزیر توانائی اویس لغاری ءَ انکشاف کتگ کہ ملک ءَ تقریباً 7000 میگاواٹ گیشیں لین دستیاب انت۔ قومی اسمبلی ءَ جست کتگیں پسو دیان ءَ اویس لغاری ءَ گوشتگ کہ کرپٹو ءِ ہاترا لین تننگت ءَ ہچ بھی ریٹ آفر کنگ ءَ نہ بوتگ۔ آئی ءَ گوشتگ کہ ملک ءَ تقریباً 7000 میگاواٹ اضافی لین دستیاب انت۔ I S P R ءِ ردا ژوب ءِ دمگ سمبازہ ءَ چہ 7 ءَ چہ 9 اگست ءِ نیام ءَ سیکیورٹی فورسز ءِ کامیاب کاروائی ءَ چہ 47 خوارج جہنم وصل بوتگ۔ آپریشن ءِ نیما چہ سے بھارتی سرپرست یافتہ خوارج جنگ بوتگ۔ I S P R ءِ ردا چار روچ ءَ انسداد دہشت گردی آپریشن ءِ نیام ءَ بیران بوتگیں خوارج ءِ کل کچ 50 ءَ سر بوتگ۔ سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءَ وتی کلوہ ءَ گوشتگ کہ امریکہ ءَ بی ایل اے ءُ مجید بریگیڈ ءَ دہشت گرد تنظیم قرار دئیگ ءِ قابل تحسین گام انت۔ بنجاہی حکومت ءُ فیڈرل مارشل عاصم منیر ءَ پاکستان ءِ موقف امریکی انتظامیہ ءِ دیما موثر انداز پیش کتگ۔ سبی ءِ دمگ چاکر خان روڈ ءَ گرلز کالج ءِ دیما پولیس چیکنگ ءِ نیام ءَ دو موٹر سائیکل سوار پولیس کارندہانی سرا دستی بمب ارش کتگ۔ ارش ءَ ایس ایس I ٹپی بوتگ۔ ارشکار جستگ انت، ٹپی بوتگیں کارندہ اسپتال ءَ سر کنگ بوتگ انت۔ بلوچستان حکومت ءِ ربالکار ءِ ردا ڈیٹا انٹرنیٹ ءَ چہ ناشرکار تنظیم ءَ رابطہ کنگ ءَ آسراتی رسیت۔ ربالکار ءَ گوشتگ کہ بلوچستان ءَ موبائل ڈیٹا انٹرنیٹ سروس اگست ءِ ماہ ءَ معطل بیت۔ دومی نیمگ ءَ شہریاں گوشتگ کہ انٹرنیٹ سروس ءِ معطلی ءَ چہ صوبہ ءِ نودربراں آن لائن کلاسز ءَ شرکت ءَ چہ قاصر انت۔